Thank you very much, everyone, for joining us. This is the second program in the series of religious minorities on IranWire. I'm Maziar Bahari, the editor of IranWire. And this is a very, very special program because usually when we talk about different subjects on Iran, we talk to different experts, we talk to different people from think tanks. But right now we have three people who have experienced persecution and prosecution firsthand in Iran. We have three Christian converts who were persecuted in Iran, were imprisoned in Iran, suffered in Iran, and now we are really, really privileged to have them with us. And we are also very privileged to have Mansour Borji from Article 18 here with us. And I really don't want to give any kind of introduction here because our time is limited, and I really like us, especially I really like myself, to listen to all these lovely people who are on this panel. So Mansour, just to start with, tell us a little bit about the persecution of Christians in Iran, especially Christian converts. As you know, as many people know, there are at least three different types of Christians in Iran. There are Armenians, there are Assyrians, and there are Christian converts. And if you can just give us a general view of the situation of Christians in Iran, especially Christian converts, that would be great. Well, first of all, thank you very much for having me on this panel, and I'm really looking forward to hearing from our guest speakers and their experience. And let me also say hello to everyone who's tuned in and is listening. I hope this will give you an insight into the life and also suffering of many Christians inside the country. You described the situation really well, and sometimes confusing, puzzling to a lot of people who are not very familiar to Iran's diverse socio and cultural and religious background. But then you have even politicians whose their job is supposed to be knowing all this complexities are puzzled by it. And sometimes it's easy to misinform and misguide people who are not very familiar with the situation. So we've got traditional Armenian and Assyrian Christians who have lived in Iran for centuries and have lived peacefully side by side by countries, Muslim population, other religious minorities in the country. And they have found a way of somehow navigating their peaceful existence by not provoking any cultural or religious stigmas like conversion. Conversion is a massive obstacle to most Muslim majority countries, including Iran. When the United Nations Declaration of Human Rights was being signed by member states, Iran and some of the other countries had objections to this one particular article, Article 18. Which provided and guaranteed the right to choose one's religion and exercises freely, personally and also privately and publicly. Nevertheless, Iran signed it and later on adopted it through the parliament and the International Covenant of Civil and Political Rights. Also, Article 18 guarantees the same right, and that is now an obligation on Iran to respect that right for it, all its citizens. People didn't have access to information, education was not that widespread, it was easy to have a kind of uniformity, but people's access to information either through traditional methods of books and things. And also now internet and satellite TV, they're exposed to other ideas, other ways of expressing their religiosity, and especially if they're spiritual, then finding a connection perhaps in other faiths. We find Christians who convert to other faiths, we find Muslims who convert to other faiths as well.
So sorry, Mansour, what you're saying is that conversion to Christianity or other faith is a recent phenomenon in Iran, that this has happened after the advent of satellite technology and digital technology, or it happened in the past as well, but maybe it's happening much more now? I think it's the second option, that it has always happened. This cultural exchanges and also religious conversion has happened throughout the history, but it's become more of a phenomenon after the explosive information technology, what it offered to the world. But then the news of people converting is in some countries, some cultures are an ordinary thing. Nobody pays attention to it. Whereas in Iran, we have a theocracy that is built on strong pillars as defined by the Ayatollah Khamenei, the Iran's supreme leader, a people's belief in Islam. And anything that threatens that is considered a national security threat, because the whole government's theory of governance is built on that. So therefore, conversion that is being more and more reported, Iran has one of the highest conversions, according to some statistics, of people converting to Christianity. 19.6 is the highest percentage in any country that has been still documented. Sorry, and, could you repeat that? 90.6. 19.6 is the rate of conversion to evangelical Christianity. That's one of the researches done a few years back. These are 19.6% of people to convert to Christianity. They convert to evangelical Christianity, or what is the 19.6%? Yeah, the point of conversion in every country is reduced to a data. In all the countries that are investigated, about how many conversions happens in this context, and compared to the rate of the population and several other factors, there's given a rate in Iran in comparison to many other countries. Conversions happens a lot more in China, but percentage-wise, Iran has the highest percentage. And that 19.6% translates to how many people? Well, that's a debatable thing, and for many years, many Christian organizations quoted numbers from 250,000 to a few million, but nobody had statistics to back that up, something that its methodology could be looked into. All conversions are documented? No, that's what makes it very difficult, not even for the Iranian government, who has no access to what happens in people's home, in house churches, nor to the observers from outside. Just in 2020, two researchers from Gamon Institute, they looked into Iranian people's religiosity, and based on their research, which is open to everyone to look into this methodology, 1.5% of the people who responded to the survey had identified themselves as Christian, which is phenomenally big number. If you convert that to actual numbers, it's about 750 all the way to 950,000 people. Okay. In Iran, which compared to what it was in the beginning of the Islamic Revolution, official statistics say it's about 300,000, it's quite a large number. This is in the light of migration that is taking place, that many Armenian and Assyrian traditional Christians have immigrated to Western countries, and their numbers are now reduced officially to no more than 120,000 and perhaps less. So you've been talking about the Islamic Revolution and the persecution of converts after the revolution. What was the situation before the Iranian Revolution if someone converted to evangelical Christianity before the revolution? What would happen to that person? Well, at least what
wasn't happening was the state persecution, we call it. There's social persecution and there's state persecution. State persecution is usually laws and policies that are in place to criminalize conversion and penalize those who have converted, either it's imprisonment or exile, as we see nowadays, even flogging and all kinds of other punishments that they face. But in the past, we had more of a social persecution. That means being excommunicated or sometimes even being pursued by the families of converts or their close community. So the number of conversions were actually quite low, yet there was reports of persecution and people being discriminated against by their peers in their social, in their close community, as I said. The government still had not reconciled with the fact that somebody could be a Persian speaker. I myself, I'm from a Kurdish background, but I attended a Persian-speaking church. That means I had an Armenian next to me, a Syrian here, and then we had an Arab, we had an Azeri speaker, all spoke the common language Farsi, and that's why we call it Farsi-speaking churches. But the, of course, even before, Christian convert as well. A lot of Christian converts. I myself am a Christian convert. So it was very difficult for the government, even before the Islamic Revolution, to reconcile with this fact. And in fact, we had a bishop, Bishop Hassan Dehkani Tafti, who was a bishop of all the Anglican churches in Iran, but also throughout the Middle East, who lost his son, sadly, at the beginning of the Islamic Revolution. He says that I was invited to an event, official event that attended by several officials from the government, and I was asked to give a speech as a bishop. But then I was asked, in what language are you going to do this? And he said, well, of course, I'm in Iran. I will do this in Farsi. He said, no, can you please do it in either Armenian or English? And he highlights this story in his book to point out the fact that it was unacceptable, even for the government before the Islamic Revolution, that we have a Farsi-speaking indigenous Christianity. He was from Taft. He was from near a town near Yazd, yet he was a convert, and he became a bishop in an Iranian church. And that was carried out to post-revolution. And but now this time it was a tool in the hand of the clergy, Islamic clergy, who frowned upon, you know, people converting, leaving the Islamic faith and joining churches. So there's ideological as well as theological opposition to Christians' conversion. So converting to Christianity is a really, or any other religion in Iran, is a really a heroic act. So I'm going to ask Shadi, why did she convert to Christianity? And I will ask her, if she can tell us about the circumstances of her becoming a Christian, in terms of her own decision, which was a courageous decision, as you can see in Iran. And I just have to let our audiences know that Shadi, Vahid, and Kavian are going to speak in Persian. So I've asked them to give short answers so I can translate their answers. And then we will have the whole video release with subtitles, and you will not see my translations in that video. سلام میگم به همه بینندگان عزیز این برنامه. خیلی خوشحالم برای این فرصت. خب من قبل از اینکه بگم چطور شد که اصلا تصمیم گرفتم که به عیسی مسیح ایمان بیارم، یه مقدار خوبه که از گذشتم بگم، یعنی از زمانهای بچگی و از بستری که درش بزرگ شدم. من پدرم آدم مذهبی نبود، اما مادر من خب شخصی بود که نماز میخوند و
اعمال مذهبی رو در واقع به جا می آورد و منم از بچگی یادمه که از 6 سالگی نماز می خوندم و روزه می گرفتم و خب این سالها ادامه داشت و توی این رابطه شخصی من با انجام اون تشریفات مذهبی که داشتم خیلی برای من یک رابطه یک طرفه بود، یعنی انگار که هیچ کسی پشت اون در نیست. احساسی که من داشتم، خب چون نماز میخوندم و سعی میکردم اون چیزهایی رو که در مذهب گذشته داشتم رو در واقع یه جورایی به جا بیارم و برای من شناخت خدا و رابطه با خدا یه مسئله خیلی مهمی بود از همون سن بچگی برای من. چند سالگی بودید؟ چند سالتون بود که این مسئله رو متوجه شدید که یک طرف است؟ تقریبا از ابتدایی پنجم و چهارم پنجم ابتدایی به بعد ده یازده سالتون بود و یه چیزی که خیلی توی زندگی به شخص زندگی من خیلی پررنگ بود، من با اینکه اعمال مذهبی رو سعی می‌کردم به جا بیارم اما هیچ وقت در درون خودم احساس آرامش نداشتم. این یکی از چیزایی بود که خیلی توی زندگی شخصی من پررنگ بود. تا اینکه تو سن 15 سالگی برای اولین بار فیلم مصالح مسیح رو دیدم و خیلی برای من یه سوال خیلی بزرگ بود که چطور مسیح بالای صلیب میگه خداوند همه اینها رو ببخش زیرا که نمیدونم، و این برای من یه سوال بزرگ شد که چطور یه شخص میتونه این همه بدی رو تحمل کنه ولی در نهایت جواب بدی رو با بدی نده. این خیلی برای من چالش برانگیز شد تا اینکه بالاخره در سن 17 سالگی برای اولین بار از طریق ماهواره من در واقع خبر خوش نجات رو شنیدم و برای اولین بار قلبم رو به عیسی مسیح دادم و اونجا برای من زندگی من خیلی منظورتون چیه خبر خوش نجات رو شنیدم؟ یعنی شنیدم که عیسی مسیح خداونده و برای گناهان تو رفته روی صلیب و اگر قلب تو به او بدی زندگی تو تغییر خواهد کرد و از اونجایی که خیلی برای من اولین بار بودش که در حقیقت میشه گفتش که با مسیحیت آشنا شدید. بله بله. چه شبکه ماهواره‌ای بود؟ شبکه ماهواره محبت. محبت. و همین اتفاق مسیر زندگی منو تغییر داد و من قلبم رو به عیسی مسیح دادم. در واقع تجربه کردم رابطه‌ای متفاوت با اون چیزی رو که قبلا تجربه کرده بودم در مذهب گذشته. من از این طریق به عیسی مسیح ایمان آوردم و اون آرامشی رو که همیشه دنبالش بودم در این رابطه پیدا کردم. خب بعد به چه صورتی شدش که شما در حقیقت به عنوان یک مسیحی زندگیتون رو شروع کردید در ایران و ادامه دادید؟ خب من اولین کاری که کردم درخواست کردم که یه انجیل به دست من برسه از طریق شبکه ماهواره‌ای که باهاش ایمان آورده بودم و وقتی که انجیل به دستم رسید گفتم من اینجا کسی رو نمیشناسم و بعد من به کلیسای خانگی معرفی شدم و از اونجا در واقع شروع شد تجربه زندگی من با عیسی مسیح و وصل شدن من به کلیسای خانگی. اگر سوالی هست بپرسید. خب بعدش فعالیت تو به چه صورتی بود توی اون کلیسای خانگی و چی شدش که دستگیر شدید؟ خب من در کلیسای خانگی اون اتفاقی رو که برای زندگی خودم در واقع افتاده بود، اون تجربه و رابطه شخصی که خودم با خدا داشتم رو با دیگر عزیزان به اشتراک گذاشتم و خب دیدم که خیلی تاثیرگذاره و اونها هم دارن همین رو تجربه میکنن، یعنی فقط تجربه شخصی من نشد، تجربیات مشترکی بود که خیلی برای من جالب بود. و خب بعد از تقریبا 8 سال خدمت در کلیسای خانگی ایران من دستگیر شدم. در واقع من در شمال ایران بودم، بندرعنزلی. So we'll come back to Shadi a bit later. I just want to ask Kavyan as well to tell us about his experience. سلام میگم به بینندگان و شنوندگان این برنامه و مرسی از این فرصتی که در اختیار من قرار دادن. من در یک خانواده مسلمان به دنیا آمدم و به عنوان یک مسلمان تکالیف دینیم را انجام می دادم تا حدوداً تا سن 18 سالگی و از طریق خانواده هم والدینم در واقع با مسیحیت آشنا شدم و از طریق اونها باعث شد که در واقع تحقیق کنم بین اسلام و مسیحیت. آشنا شدید یعنی اونا هم مسیحی شدند یا؟ بله بله، در واقع خانواده من پدر و مادرم قبل از من
مسیحی شدم و از طریق خانوادم در واقع من با ایمان مسیحی آشنا شدم. در سن 18 سالگی؟ 18-19 سالگی. و این دوره تحقیقم و در واقع مسیحی شدم حدوداً یک سال طول کشید از زمانی که اولین بار شنیدم تا اینکه خودم شخصاً مسیحی شدم. و از همون موقع هم در کلیسای خانگی در واقع عضو شدم. یعنی که حالا عضو میگم منظور چیز رسمی نیستش، در واقع دور هم دیگه در یک کلیسای خانگی جمع میشدیم در شهر پونکاوان. علت این که در کلیسای خانگی جمع میشدیم این بود که کلیسای ساختمانی وجود نداشت، چون در اون تایم توی شمال کشور که تقریبا هیچ کلیسای فارسی زبانی وجود نداشت و توی تهران هم و شهرهای دیگه هم رفته رفته کلیسای ساختمانی بسته میشد. کلیسای ساختمانی منظورتون کلیسای رسمی؟ کلیسای ارامنه و کلیسای آسوریا؟ کلیسایی که حتی کلیسایی که به فارسی اجازه صحبت کردن توش وجود داشت توی تهران. And I think that's what Mansour was explaining in the beginning of the, in his introduction, that the government does not have that much of an issue if the churches practice Christianity in Armenian, in Assyrian, or even in English. But the very fact that a church starts to practice Christianity in Persian, that can be problematic. Is that right, Mansour? Yes, absolutely. That creates an opportunity of exposure for anybody from any other faith background to enter, as many of us were. I myself converted in Iran. Just one of those opportunities, entering one of these churches that had its services in Farsi. And I managed to obtain a Bible that I could read for myself. The opportunity that no longer exists for many people around in the country. Well, proselytizing is illegal in Iran, we can say. Well, I would say it's not illegal because legality of it has to be defined in a code of law. It's either constitution or other criminal laws. And Iran does not have a law that, although it's frequently used against those who are arrested, that it's illegal. But Iran cannot make it into law a new policy that is contrary to international commitments that they have already been a signatory to. So if they have signed and they're still bound to their obligation under international covenant of civil and political law, which allows citizens of the countries to not only adopt a religion of their own choice, but also exercise it and proselytize it. That means Iran has signed by default to this convention, and therefore its citizens are allowed to do this. So they're not able to officially put this into the law. However, unofficially, people are interrogated and sentenced. And that's why we get people accusing Iran for action against national security rather than a religious sounding accusation that can bring condemnation. It's not illegal de jure, but it's illegal de facto. خب کاویان جان بفرمایید چی شد که دستگیر شدید؟ حالا قبل از اینکه در مورد دستگیر شدن صحبت کنم میخواستم بگم که حالا تجربه من به عنوان کسی که مسیحی شدش با تجربه دیگران تا حدود متفاوته. علتش اینه که من توی چون خانواده من مسیحی بودن این پذیرش رو داشتند، ولی خیلی ها رو میشناسم که به خاطر اینکه مسیحی شدن از خانه ترد شدن و از خیلی حق و حقوق شخصی، منظورم این که از لحاظ رابطه با خانواده، از طرف دوستان، از طرف جامعه ترد شدن. خواستم به این ترد شدگی هم اشاره کنم که البته برای من در خانواده اتفاق نیفتاد و اینم به من گفته شده بود. یعنی میدونستم که به عنوان یک مسیحی باید ایمانم رو تا اونجا که میتونم مخفی نگه دارم، به خاطر اینکه خب من توی جامعه مسلمان خب میدونستم که خیلی تحمل نمیشه ایمان مسیحی. و موقعی که من ایمان مسیحی شدم، اون موقع در واقع دانشجو بودم و
توی دانشگاه هم میدونستم که نباید به کسی بگم و فقط تلاش کردم که به دوستان خیلی نزدیک و معتمدم در مورد ایمان مسیحیم بگم. و خب از یه طرف انکار هویتم به عنوان یک مسیحی، آدم نمیتونه هویت خودش رو به مدت طولانی انکار کنه، یعنی پنهان نگه داره بهترین طوری بگم. و خب رفته رفته افراد بیشتری مطلع شدن از ایمان من به عنوان یک مسیحی و خانوادم. و میخوام حالا اشاره کنم به ماجرای بازداشتمون، که خب وقتی بیشتر و بیشتر افراد در مورد ایمان من فهمیدن، کریسمس سال 2014 بودش که در واقع برای جشن گرفتن کریسمس، در واقع روز میلاد مسیح، در خونه کشیش ویکتور جمع شده بودیم و در اونجا در حال دعا و پرستش بودیم و در حال دعا و سرود خواندن و در جمع کاملا خصوصی و نه یک جمع عمومی، جمع خصوصی و خیلی محدود بودیم. و در همون حین ماموران وزارت اطلاعات در خونه رو زدن و وارد شدن و در حالی که مسلح هم بودن، در حالی که ما در حال پرستش بودیم. چند نفر؟ حدوداً 14-15 نفر بودن، تعدادشون اندازه تعداد خودمون بود. شما پس 14-15 نفر بودید که در حال عبادت بودید، 14-15 نفر مأمور اطلاعات ریختند. بله. این مسلح بودن منظورتون اینه که سلاح سنگین داشتن یا چجوری در حقیقت؟ منظورم که اسلحه کمری هفتیر میگن. آها خب. تو کمرشون بود. لباس شخصی داشتن؟ همگی لباس شخصی داشتن و البته اومدنشون نسبتاً خیلی سعی کردن که مؤدبانه وارد بشن، خیلی با خشونت نخواستن وارد شن. زنم بود توشون یا نه؟ بله، چون که ما خودمون چند نفر زن بودیم. بله، دو سه تا زن بودن. و دلیل اولیه که برای اومدنشون و بازداشت ما مطرح کردن بود که ما در واقع جلسه غیرقانونی تشکیل دادیم، در حالی که ما صرفا در یک محفل کاملا خصوصی داشتیم در واقع جشن کریسمس رو در کنار هم دیگه برگزار میکردیم. نمیدونم فرصت هستش در مورد جزئیات بیشتر بازداشت صحبت کنم یا بذارید بعدم برمیگردیم به شما و از وحیدم بپرسیم. ای جان، شما توضیح بدید که چطور شدش که مسیحی شدید و شرایط به چه صورتی بود؟ اجازه بدید من یه سلام بکنم به شما آقای بهاری عزیز و مهمانان عزیز، آقای برجی، کاویان عزیز، شادی عزیز و همچنین بینندگان محترمتون. خب تجربه ها تقریبا شبیه همه، یعنی از لحاظ روحانی که چرا ما به مسیح ایمان آوردیم، ولی یه چیزی الان میخوام اضافه بکنم، اینم از فضای بسته مملکت ماست که عده خیلی زیادی امروز مایل هستند که ادیان دیگر یا مذاهب دیگر رو تجربه بکنن، یا حالا به نوعی اسمش رو اسلام گریزی میذارن. نمیخوام حالا من هم از این استفاده بکنم، ولی توی کشور ما این خیلی به وفور داره پیدا میشه، نه فقط اینکه گرایش پیدا کنن به مسیحیت، به ادیان دیگه، به مذاهب دیگه سعی میشه که پرداخته بشه. و من یه مثال الان توی ذهنم اومد، فکر کنم شما همگی شاید فیلم The Truman Show یا نمایش ترومن رو دیده باشی، اگه اشتباه نکنم آقای پیتر ویر این فیلم رو ساخته. همه ما ایرانی انگار توی همچین فضایی به دنیا میایم، رشد میکنیم، فضایی که اونا برای شما تربیه میکنن از دل خانواده، اونجوری که به اونها یاد داده شده شما رو تربیت میکنن، توی اجتماع به همون شکل هست، توی مدرسه همونطوریه. ولی خب شما وقتی به یک سنی که میرسید که دیگه شروع میکنید به فکر کردن، یک سری سوالاتی توی سرتون هست که براشون جوابی پیدا نمیکنید و به هر کس هم که اون سوالا رو میبرید میبینید که جواب قانع کننده ای براش نداره. اونطوریه که شما دوست دارید تحقیق بیشتری داشته باشی. من هم تا یک سنی خب آدم مذهبی بودم، هرچند پدر و مادر مذهبی نداشتم، ولی توی دل یک خانواده کاملا مذهبی بزرگ شده بودم. به یه سنی که رسیدم دیگه قانع نمی‌شدم به اون چیزایی که قبلا بهشون باور داشتم و
شروع کردم به اینکه به هیچ چیزی اعتقاد نداشته باشم، ولی من فکر میکنم همه انسان‌ها در هر شرایطی نیاز دارن به یک چیزی باور داشته باشن. و شاید یه دوستی داشتم همیشه میگفت خود بی‌اعتقادی هم یه نوع اعتقاده، بالاخره اونم باید اعتقاد داشته باشه. نمیخوام بگم که من به دنبال مسیحیت رفتم بعد از چند سالی که حالا فاصله گرفته بودم از هر نوع اعتقادی، به صورت کاملا اتفاقی توی یک جمعی قرار گرفتم و چیزهایی شنیدم که خیلی بهشون احتیاج داشتم و توی همون شب کاملا مسیر زندگی من عوض شد. ولی خب خیلی برای من جالب بود به خاطر اینکه هیچ وقت باور نمی کردم اول اینکه شما بخواید یک جور دیگه ای فکر بکنی، اندیشه دیگه ای داشته باشی، این جرم محسوب میشه توی کشور ما. این رو نمیدونستم حقیقتا در یک جمعی این اتفاق بله. اصلا فکر نمی کردم که برای به دست آوردن یه دونه کتاب حالا مخصوص مسیحیان، اونطوری که مسیحیان بهش اعتماد داشته باشن، باید شاید ماها بگردی تا اونو پیدا بکنی، چون توی هیچ کتاب فروشی متاسفانه پیدا نمیشد و من حالا یه انجیل تونستم از یک دوستان قرض بگیرم برای مدتی. اولین کتاب مقدسی که به دست من رسید بعد از یک سال بود، یک سال زمان برد تا من بتونم بدون کتاب مقدس، حالا اون موقع خیلی به ندرت پیدا میشد کتاب. من یه چیزی که توی اطلاعات به بازجوی خودم هم گفتم این بود که شما روی هر چیزی توی این مملکت یه کاوری کشیدید و باعث میشید بیشتر مردم بخوان ببینن اونجا چیه، و خب این فضای بسته باعث میشه مردم کنجکاوتر باشن نسبت به هر چیزی که دوست دارن پیداش بکنن. و همین خاطر حالا به هر حال ما چند نفری بودیم دور هم جمع میشدیم به قولی همون کلیسای خانگی، اوایلش البته ما توی خونه ها نبودیم ولی بعدش وارد خونه ها شدیم، هرچند خیلی تلاش کردیم وارد کلیسای ساختمانی بشیم. من اهل شیراز هستم، یه دونه کلیسای ساختمانی باز مخصوص مسیحیان توی شهر ما بود که شما وقتی میخواستی وارد اونجا بشی روبروش دقیقا امر به معروف و نهی از منکر بود، یعنی به فاصله 3-4 متری سمت راست اونور خیابون مثلا یه دونه ستاد خبری بود، بغل دستش وزارت اطلاعات بود، یعنی شما به هیچ وجه نمیتونستی بدون اینکه دیده بشی بری زنگ در اونجا رو بزنی و بخوای واردش بشی. بس حالا سوال بزرگی که اینجا وجود داشت اینه که از نظر اسلام مسیحیت هم جز ادیان ابراهیمی است و به اون باور دارن، حالا درسته به شکلی که خودشون فکر میکنن بهش باور دارن، ولی جالب اینجاست که من به همین دلیل یک مرتبه به شدت از سمت وزارت اطلاعات خب تهدید شدم، یه بارم دستگیر و بازجویی و زندانی شدم. مشخص میکنه که رویکرد این عزیزان نسبت به مسیحیان اصلا با انصاف و عدالت و درست نیست. پس شخصی که میخواد حالا با هر طرز فکری بخواد اندیشه ای رو دنبال بکنه، متاسفانه اون رو یا اجازه بهش نمیدن توی اون محافل وارد بشه یا اجازه نمیدن اون رو بخواد راجبش تحقیق بکنه، چون اصلا فضای بازیست، برای هیچ منبعی وجود نداره، هیچ سورسی وجود نداره، هیچ کتابی وجود نداره و شما به هیچ وجه حق این کار رو نداری، اگرچه در قانون این به این شکل گذاشته نشده. شادی جان شما لطفا توضیح بدید که به چه صورتی بود که دستگیر شدید و انگار شادی قد شسته داشت، خب به چه صورتی دستگیر شدید، اتهاماتی که به شما وارد شد چی بود، با چه افرادی در زندان بودید و چه اتفاقی افتاد؟ خب ما از شمال برای چون شرط کاریمون خیلی شلوغ بود اومده بودیم استراحت کنیم، رفته بودیم کرج که آخر هفته یه جلسه کلیسایی داشتیم در تهران و ما خونه بودیم، یعنی چهارشنبه صبح ما من و دوستمو که با هم گرفتن در منزل مادری ایشون ما خواب بودیم. 5 تا آقا با یه خانوم درو باز کردن و اومدن توی اتاق خواب ما و من خیلی ترسیدم که چه اتفاقی افتاده و گفتم پاشو، خیلی سر و صدا شد، خب همسایه‌ها ریختن بیرون و گفتن باید لباس حجاب کن و باید بریم. گفتم چرا؟ گفتش که باید بریم و ما حکم تو داریم. گفت مگه تو مسیحی نیستی؟ گفتم چرا. و بعد دستامونو دستبند زدن، چشمبند زدن و ما رو سوار ماشین کردن و بردن و بعد ما رو انتقال دادن به در واقع اداره اطلاعات لاکان رشت و بعد اونجا ما رو تحویل زندان دادن و خب اتهامی که به من زدن گفتن که تو اقدام کردی علیه امنیت ملی، علیه نظام،
و من بهش گفتم که مگه من چیکار کردم که چنین اتهامی به من هست، و یه جملهش هیچ وقت یادم نمیره که برگشت به من گفتش که تو جرمت و کارت از یک شخصی که قتل میکنه بدتره، پس تو باید مجازات بیشتری رو تحمل کنی. و زمانی که ما وارد زندان شدیم به هیچ ما رو از قبل به ما گفتن شما به هیچ عنوان حق ندارید با هیچ کس صحبت کنید، و تمام افرادی که با ما توی اون اتاق بودن اونها هم اجازه نداشتن به ما نزدیک بشن. خب افراد دیگه هم گفتن که با شما نباید صحبت کنن. بعد آره نباید صحبت کنم. و بعد من خواستم گفتم خب حالا که با کسی نمیشه ارتباط داشت حداقل برم یه انجیل درخواست کنم و مطالعه کنم تو وقتای شخصی خودم. و من هر چقدر چرخیدم و درخواست کردم که لطفاً یه اینجا من بدید، اینقدر بد رفتاری با هم برخورد کردن، گفت اصلا تو حق نداری که بخوای چنین تقاضایی رو داشته باشی. گفتم خب اینم یه کتاب آسمانی مثل همه یه کتابای دیگه، چرا چنین چیزی وجود نداره؟ و متاسفانه هم تمسخر کردن هم تحقیر کردن و اصلا همچین چیزی رو در اختیار من حقیقتاً قرار ندادن. و یکی از چیزایی که خیلی برای من دردناک بود زمانی که من بازداشت بودم و بازجویی می شدم، چون جایی که بازجویی می شدم با جایی که توی زندان بودیم متفاوت بود، و توی اتاقای بازجویی که توی وزارت اطلاعات رشت بود هیچ کارمند خانومی وجود نداشت. یعنی وقتی ما از صبح وارد اون اداره اطلاعات که می شدیم تا شب گاهی وقتا این بازجویی ها طول می کشید، و خب این خیلی برای من هم ترسناک بود هم منو اذیت می کرد که همشون آقا بودن و هیچ کارمند خانومی توی اون مجموعه وجود نداشت. بعد از بازجویی ما رو می بردن توی یه سری سلولای انفرادی که خب واقعا شرایط خیلی ترسناک، خیلی به لحاظ روحی باعث به هم ریختگی من می شد حقیقتا. و پیش کسایی یه واقع ما رو جایی قرار داده بودن توی بند زندان که افرادی بودن که قتل کرده بودن، افرادی بودن که اعدامی بودن، افرادی بودن که به خاطر قاچاق مواد مخدر محکوم به اعدام بودن، و خیلی حقیقتا جرمای خیلی سنگین. من اونجا اصلا بخوام عامیانه بگم چشم و گوشم تازه باز شد که چقدر چیزای عجیبی وجود داره، و ما رو کنار این افراد قرار داده بودن. خب اینم خودش به لحاظ روانی خیلی بار سنگینی رو میذاشت، چون دائما درگیری اونجا اتفاق میافتاد، زد و خورد پیش میومد. خب خیلی این روی من به شخص خیلی تاثیر منفی داشت. خب چی میپرسیدن؟ بازجوییاتون بیشتر در مورد چی بودش؟ اتهاماتتون چی بود؟ به من میگفتن که با چه کسایی ارتباط داری، افرادی رو که باهاشون ارتباط داری و اسمشون رو باید به ما بگی، تو داری امنیت کشور رو به هم می‌ریزی، باعث شدی که افراد دیگه از مسیر اصلی منحرف بشن، و جرم تو از یک کسی که قتلم میکنه بدتره، و اگر همکاری نکنی، اگر اسامی افراد رو نگی، اگر نگی که با چه کسایی رفت آمد داری، ما قطعا تو رو شکنجه میکنیم، انقدر میزنیم تا به حرف بیای. و خب در واقع تو این مسیر بیشتر از من سوال میکردم و میخواستن که من صحبت کنم. خب چون از اونجایی که منم حرف نمیزدم و چیزی نمیگفتم، این فشار رو روی من بیشتر میکرد. مثلا اتاقای بغلی به خانومایی که اونا هم داشتن بازجویی میشدن که از خارج از ایران بودن، افراد دیگه ای بودن، کره ای بودن که اومده بودن، اونا رو میزدن، صدای جیغ و فریاد اونا خب باعث میشد که گفت ببین اگر تو هم همکاری نکنی همین بلا سرت میاد. خب اینا چیزایی بود که من اونجا تجربه میکردم. و در تمام اون مدت چشتون هم بسته بود دیگه؟ چشم بند داشتی؟ نه بودن. نه چشمم باز بود. نه من برخلاف کسایی که حالا خیلی ها با چشمم بودن، چشم من کاملا باز بود و من همشون رو میدیدم. مثلا یه دفعه بله یه دفعه سه تا چهار تا آقا میومدن تو و من بودم، و خب با اون سه چهار تا آقا که باید صحبت میکردم، بازجویی میشدم، فوش میدادن، تهدید میکردن، خب چیزایی بود که اونجا وجود داشت. بله بله و اونها رو به شدت زده بودن، البته من کتک نخوردم ولی خب منو تهدید کرده بودن بارها، نه یک بار چند بار، ولی خب میشنیدم صدای جیغشون و صدای اینکه فریاد میکردن و فوش میشنیدن، من کاملا میشنیدم. یعنی میگفتم خب همین بلا سر تو هم میاد اگر تو هم همکاری نکنی با ما. در واقع خب بعد از چند مدت آزاد شدید شما؟ من بعد از 40 روز به قید وثیقه مبلغ خیلی سنگین تونستم به طور موقت بیام بیرون، که در نهایت بعدش چون پروانه کسب دفتر منو باطل کرده بودن، خب دیگه عملا من اصلا امکان ادامه زندگی در اونجا رو نداشتم، و به خاطر همین دیگه تقریبا 3-4 روز قبل از اینکه دادگاهی من اتفاق بیفته من ایران رو برای همیشه ترک کردم. کارتون چی بود که پروانه رو لغو کردن؟
من نمایندگی برند مجارستانی رو داشتم که به جای ایزوگام در ایران کار میکردم، تو قسمت شمال ایران کار میکردم. خیلی ممنون شاهد جان. شما کابیان بفرمایید که شما چی شد بعد از دستگیری؟ چه اتهاماتی به شما میزدن؟ چی میدیدید توی زندان؟ بازجویمون در واقع از همون زمان بازداشت که در خونه کشیش ویکتور در تهران بودیم آغاز شد، که به این طور که در واقع یه پرسشنامه 8 صفحه‌ای به تمام مسیحیانی که اونجا جمع شده بودن جلوشون گذاشتن که سوالات مختلفی بود که پر کنن. سوالات چی بودن؟ سوالات در مورد این بود که سوالات کاملا شخصی بود، خصوصی بود، از قبل اینکه رمز گوشی چیه، آدرس ایمیل چیه، رمز ایمیل چیه، و تفتیش عقاید توش بود، اینکه نظر در مورد حکومت چیه، نظر در مورد رهبری چیه، و اینکه چطور مسیحی شدی، و سوالاتی در مورد اینکه چه کلیسایی عضوی و ارتباطت با کشیش ویکتور چیه، به این جور سوالات. و اینو بگم که من قبل از اینکه در واقع اونجا بازداشت بشم هیچ اخطار قبلی از طرف وزارت اطلاعات نداشتم، هیچ تماسی نبود و اولین مواجهه من بود در واقع با ماموران وزارت اطلاعات. و اگرچه حکم بازداشت کشیش ویکتور و یک مسیحی دیگر رو امین افشار نادری رو داشتن، حکم بازداشت من رو نداشتم و تا آخرین لحظه مردد تردید داشتن که آیا من رو هم در بازداشت کنن، با خودشون ببرن یا آزادم کنن. و آخرهای شب بود که من رو بردن به یه با ماشین بردن به یه مکانی که بعدا متوجه شدم که در واقع دفتر پیگیری اداره اطلاعات هستش، و وقتی من وارد اون مکان خواستم بشم با چشم‌بند وارد شدم و داخل مکان رو نمی‌دیدم. و همون شب بودم، از ساعت 12 شب بود تا اذان صبح که نمیدونم حالا 5 صبح اینا میشد، من بازجویی شدم در حالی که کاملا خوابم میومد و خیلی اصرار میکردن که بیدار بمونم و به سوالاتشون جواب بدم. در مورد چی میپرسیدن؟ سوالاتشون در مورد اینکه چطور از خودت بگو، و اینکه کاغذ سفید گذاشتن برای من جلوی من 16 صفحه کاغذ سفید، گفتن اینو پرش کن، از ابتدا مسیحی شدی تا الان هر چی اتفاق افتاده رو بگو و با کیا در ارتباط بودی. و در حالی که توی خود خونه کشیش ویکتور سعی کرده بودن مؤدبانه باشن، اما توی بازجویی توی دفتر اطلاعات لحنشون خیلی تند و بی‌ادبانه بود. و فرداش من رو با خودشون بردم به بازداشتگاه زندان اوین بند 209 که مربوط به وزارت اطلاعات میشه، و روز بعدش که تقریبا میشه گفت 48 ساعت بعد از بازداشت من در واقع تفهیم اتهام شدم در حضور بازپرس دادسرای اوین. بعد اتهامتون چی بود؟ در واقع دو تا سوال این بود که ارتباط با کشیش ویکتور چیه، و در مورد کلیسای خانگی که جمع می شدین صحبت کرد. خود اتهام واضح نبود، مشخص نبود، بیشتر به صورت دو تا سوال بود. و از همون موقع که منو به اوین منتقل کردن در سلول انفرادی قرار داشتم که نزدیک یک ماه توی سلول انفرادی بودم، سلول انفرادی که هیچ وسیله خاصی توش نیست، حتی اجازه عینک داشتن رو هم نداشتم و اتاقی کاملا خالی بدون هیچ وسیله‌ای یا حتی بخونم یا بنویسم، هیچ. بعد از چند وقت آزاد شدید شما؟ من بعد از نزدیک به دو ماه، بعد 53 روز آزاد شدم. آها، بعد با وثیقه؟ با وثیقه میشه گفت معادل $30,000 اون زمان. چه سالی بود؟ 2014. بعدش باید دادگاه میرفتید دوباره یا نه؟ بله، دادگاه میخواست. اول دوست داشتم بازم در مورد بازجویی ها اگه فرصت هست صحبت کنم. خیلی خلاصه توضیح بدید. بله، در بازجویی در واقع یه چیزی که مثلا گفته بودن این بود که چیز کلیدیش خواستم اشاره کنم، این که مهم نیست که چه چیزی رو به چی ایمان داری یا چی رو میپرستی، اما
حق نداری که این رو به دیگران بیای در میون بذاری. باور شخصی تو هر چی هست اوکی، ولی با دیگران حق نداری در میون بذاری. البته این در مورد من صدق میکرد، افراد دیگه توی شهرهای دیگه متفاوت بود نحوه برخورد اطلاعات، به این طور که گفته بودن تا مسلمون نشید و بر نگردید و شهادتین را نخونید از بازداشتگاه آزاد نخواهید شد. یه چیز دیگه خواستم اشاره کنم توی بازجویی ها این که من حتی تهدید به اعدام هم کردن منو و گفتن که اگه با ما همکاری کنیم اعدامتون میکنیم، حبس ابد، بیشتر همکاری کنید 10 سال، حتی صد همکاری داد که حد باشه ممکن همین الان آزادت کنیم. منظورشون از همکاری چی بود؟ همکاری کردن در واقع انتظار داشتن که جاسوس اونها باشم و خبر چینشون باشم، و جواب من دقیقا بهشون این کلمات بود که یعنی میخواهید که من یهودای اسقریوطی باشم که مسیح رو در واقع فروخت، و این خشمشون خیلی برانگیخته شد و بعد از این قرار بازداشت من تشدید کردن. اگرچه که شکنجه فیزیکی نکردن، ولی از لحاظ روحی و از لحاظ روحی خیلی مورد آزار و اذیت قرار داد. خب بهی جان شما توضیح بدید شکنجه این بازجویی های شما به چه صورتی بود، چه چیزایی رو تو زندان دیدید؟ خب اولین بار سال 87 شمسی بود که ما تهدید شدیم از سمت وزارت اطلاعات. یکی دوتا از بچه های ما رو دستگیر کردن، یه مدتی توی بازداشت نگه داشتن و حبسای تعلیقی دادن، و بهانه این بود که ما میگفتم با شما با شبکه های خارجی در ارتباط هستید. حالا اون موقع ما فقط تماس تلفنی داشتیم هر از گاهی با شبکه محبت که فکر میکنم الان میشناسید اونجا رو، و ما فکر میکردیم تنها ایراد کار از دید اونا این هست که ما تماس داشتیم با بیرون از ایران. ما خب یکم دست به عصاتر پیش رفتیم، بعد از مدتی دوباره سعی میکردیم دور هم جمع بشیم، و اتفاقی که افتاد این بود که از همه بچه هم خواسته بودیم دیگه تماسی نداشته باشن با بیرون از ایران، ولی یه شب توی یکی از جلساتی که ما داشتیم توی خونه، البته اینو اضافه بکنم که برای ماها این احساس وجود داشت که همش کنترل میشیم، یعنی تلفن‌های ما داره کنترل میشه، رفت آمدهای ما کنترل میشه، بعضن افرادی رو میدیدیم جلوی خونه‌هامون که مشکوک به نظر میرسیدن، و بعدن فهمیدیم که توهم نبوده، واقعا اینطوری بوده. و خب شبی که دستگیر شدیم به همون شکلی که بچه‌ها تعریف کردن، حالا یکم با خشونت بیشتری، با دوربینایی که توی دستشون بود، خب خانمایی که اونجا بودن توی محل برگزاری مراسم ما حجاب نداشتن، اجازه نمیدادن حتی اونا حجابشون رو سر کنن، به خاطر اینکه میخواستن به همون شکل ازشون فیلم برداری بشه، تا بعضن اتهامای دیگه هم به ما وارد بکنن که دیگه حالا فکر میکنم خودتون میدونید به چه شکل هست. اون شب تک تک اونایی که دستگیر شدن از بین اون تعدادی که اونجا بودن رو، مثلا من رو به خونم بردن، اونجا رو کاملا تفتیش کردن، هر چیزی که از نظر اونها غیر قانونی به نظر می‌رسید، تمام کتابایی که من داشتم یا سی‌دی‌هایی که اونجا بود، هر چیزی که بود توی خونه برداشتن، و ما یه مغازه داشتم دوباره اونجا رفتیم، اونجا هم هر چیزی که فکر می‌کردم باید ببرن رو بردن، خلاصه ما رو بردن توی اطلاعات. فردای اون روز ما تفهیم اتهام شدیم توی خود اونجا توی شیراز، یه جایی هست معروف به اسم پلاک صد، و ما اونجا تفهیم اتهام شدیم، ما رو به دادگاه نبردن اون روز. یه چیزی که چون هر متهمی میتونه برای خودش وکیل داشته باشه، ولی خب این چیزا توی اون بازجویی اصلا معنی نداره، یعنی شما اگر این رو ازشون بخوای یا اشاره بکنی میگن که مثلا فیلم زیاد میبینی، یعنی همون چیزی بود که من گفته بودم، ما میتونیم وکیل داشته باشیم، یعنی عین جوابی که به ما دادن این بود. و خب شما قانون رو نمیدونی، ممکنه خیلی وقتا سوالایی که از شما میپرسن ندونی چی جواب بدی، درست جواب بدی، و همین باعث بشه که اتهامای بیشتری به شما وارد بشه. خب من به خاطر اعتقادم به عیسی مسیح بازداشت شده بودم، ولی تمام اتهامای وارده همشون جنبه سیاسی داشتن، امنیتی داشتن. چه سالی بود گفتید؟ سال دقیقاً 19 بهمن سال 90. خب اتهامایی که زده بودن ایجاد تشکیلات قانونی غیر قانونی به هدف برهم زدن امنیت ملی، تبلیغ علیه نظام،
و نمیدونم از این دست اتهامات بود که خب خیلی عناوینش وحشتناکه، یعنی فکر میکنی که حالا خب اینا رو دارن من رو با این چیزا متهم میکنن، بعدن چه حکمی میخوان بدن. و خب بازجویی ها هم که میدونید توی فضای واقعا سخت شما رو چشمند میذارن. تو اون تایم خب من یادم میاد سال 88 اتفاقای خیلی بدی افتاده بود، افرادی رو شنیده بودیم یا فیلمای بعضن پخش شده بود که چشاشون رو بسته بودن، از بلندی پرت کرده بودن. همیشه این احساس با ما بود که الان نوبت منه که این اتفاق برام بیفته. من 34 روز توی اطلاعات بازجویی شدم و خب توی سلول ما البته انقدر تعداد زیاد بود دیگه، سلولای انفرادی با 3-4 نفر پر میشد نه یک نفر، چون جان داشت شیراز بود دیگه. بله پلاکسرش. خب اگر ممکنه خیلی خلاصه جنبندی بکنید راجع به اتهاماتی که گفتن و چجوری آزاد شدید. خب اوکی، بعد از این میخوام یه چیزی بگم. توی حالا فضای اطلاعات این رو داشتم میگفتم که خیلی خب فضای بدیه، نوع گویش اونها بسیار وحشتناکه، نوع برخوردشون بسیار بده، سعیشون این هست که شما رو کاملا بشکنن. و خب بارها هم سعی داشتن از ما یک سری نامه هایی رو بگیرن که من یادم میاد برای آخرین بار حتی این درخواستشون بود، یه برگه‌ای رو جلوی من گذاشتن و گفتن که اینو عیناً همون چیزی که هست بنویسید، و اونجا نوشته بود که من عضو یک فرقه منحرف هستم. و خب این کاملا خیلی غیر منصفانه بود و من حاضر نشدم اون رو بنویسم. آره، و می‌خواستم به این شکل ما خودمون اقرار بکنیم که عضو گروه منحرف هستیم، فریب خوردیم یا فریب دادیم افرادی رو. به هر حال ما این کارو نکردیم. بارها هم به ما گفتن که اگر این کارو بکنید تخفیف داده میشه، ما میتونیم شما رو همین فردا هم آزاد بکنیم. در من 3 سال توی زندان بودم. اون سال اولی که ما وارد زندان شدیم تعداد خیلی زیادی از حالا روحانیون مسلمان رو فرستادن پیش ما. این رو بگم که ما حدود 21 ماه دور از بقیه زندانی ها ما رو توی یک جایی به اسم بند عبرت نگه داشتن. همین مسیحی ها حالا فقط مسیحی، روز اول فقط مسیحی بودیم، ولی بعدش چند تا بهایی، بعد یه آقای یهودی، بعد چند تا دراویش رو اضافه کردن به ما. چند سال بهتون حکم داده بودن؟ به ما 3 سال و 8 ماه. البته این 3 سال و 8 ماه بعد از 1 سال و نیم بلا تکلیفی به ما حکم دادن. اینطوری بود. آره، و خب توی اون محیطی که حالت قرنطینه داشت بعضن میشد ما 20 روز 25 روز هواخوری به ما نمیدادن. هر موقع دلشون میخواست اون چند دقیقه تلفنی که حق هر زندانی بود رو به ما میدادن، هر موقع دوست داشتن قطعش میکردن. من یادم میاد به خاطر اعتراضی که آقایون صوفی داشتن به یک سری حالا اتفاقایی که براشون افتاده بود، حدود 2 ماه تلفن‌های ما رو قطع کردن، اجازه نمیدادن حتی ما یک زنگ بزنیم به بیرون اطلاع بدیم که اوضاع ما چطوری هست. تو اون 1 سال اول تعداد زیادی از روحانیون اسلامی رو فرستادم به این که ما رو توبه بدن، یعنی برگردونن از اعتقادی که داریم. و به ما میگفتن شما امروز که این کار رو بکنید و جلوی دوربین بیاید و اعتراف بکنید که فریب خوردید و حالا میخواید برگردید و دوباره مسلمان بشید، ما به شما قول میدیم فردا شما رو آزاد کنیم. و یک پرانتز باز کنم، اونجا چند تا آقای اهل نیجریه بودن که توی زندان بودن، اینا سعی داشتن از طریق ایران یک مواد مخدر ببرن به اروپا و اینا توی فرودگاه شیراز، فرودگاه شیراز دستگیر شده بودن. به اینا حکمای سنگین داده بودن و توی زندان از اینا خواسته شده بود که بیاید و مسلمان بشید و ما به شما تخفیف بدیم، که همین اتفاق هم افتاده بود. من هیچ وقت یادم نمیره، باید که شما را دوست شده بودیم، فارسی یاد گرفته بود، اسم این آقا جان بود و ایشون همیشه یه دونه انجیل هم توی دستش داشت، ولی خب رفت جلوی تلویزیون و اونجا اعتراف کرد و به قول خودشون اشهدش رو خوند و مسلمان شد و حکمش شکست. یعنی میخوام بگم که این نوع تبلیغات هم وجود داشت و برای ما هم میخواستن همین کار رو انجام بدن. و خب پیشنهاد خوبی بود از دید یک زندانی که حالا بیاد به قول عزیزان مسلمان تقیه کنه، بیاد بگه آقا با من نیستم، من مسیحی نیستم، برگرده و بعد آزاد بشه. ولی خب این اتفاق نیفتاد بین هیچ کدوم از بچه ها، اونم به خاطر اینه که ما میدونستیم حقیقتا چی کار کردیم. در خیلی از موارد اینطور میشد احساس کرد که در واقع ما حالا نه صرفا به خاطر کارهایی که انجام دادیم یا اعتقادی که داریم، احساس این بود که ما یک سری گروگان هستیم توی دستای جمهوری اسلامی که میتونه از ما به عنوان یک ابزار برای فشار به بیرون استفاده بکنه. یعنی همیشه این احساس
توی ما وجود داشت. اون زمانی هم که یه سری حالا اتفاقای از دید اونها خوب سیاسی داشت برای اونها میافتاد، به حالت قطره چکونی کم کم سیاسیون اونایی که زندانی عقیدتی بودن رو داشتن آزاد میکردن، که برای ما هم همینطوری شد. ولی به هر حال توی زندان هم فشارهای خودشون رو کم نکردن، یعنی بارها ما رو مجبور میکردن که بریم توی صف نماز بیستیم. من احترام میذارم به عقاید تمام عزیزان مسلمان، ولی خب هر بارم که ما امتناع میکردیم یک اتفاق بد میافتاد، یعنی یه چیزهایی رو ما رو ازش محروم میکردن. ولی این فشار همیشه وجود داشت که ما رو به زور وادار بکنن که مثل اونها رفتار کنیم یا فکر کنیم. So I really have to thank everyone for being part of this great panel. We have received some questions that I'm going to ask Mansour those questions, and hopefully we can wrap up this meeting soon. And you know, it's been very informative. I hope we can bring all our guests back again so we can talk about what is going on in Iran right now. So the first question is, are Persian Christians allowed to have a Bible? How are they able to get access to the Bible, Mansour? A couple of things. As I said, this is a very complex situation in Iran. On the one hand, Persian Christians, those who do not belong to the Armenian or Assyrian communities, are part of the what we call unofficial religious groups. So that's why you have people being arrested, sentenced, and imprisoned. So we just have to say that there are four official religious minorities in Iran, according to the Iranian constitution: Zoroastrianism, Judaism, Christianity, and Sunni Islam. Yes. And because of that recognition, there are obviously churches that are official churches, but they are not allowed to offer services in Farsi language, except that we have to be honest and remaining, there are only four remaining churches, mostly Anglican churches in the cities of Shiraz, Isfahan, and Tehran. But that's the only one, and there have a lot of restrictions on who they allowed into their congregation. So for somebody who does not speak Armenian or Assyrian, want to have access to public worship with other Christians, there's no opportunity unless to go to so a house. So which denomination are they, these Persian-speaking churches? They're Protestants, Christians, yeah. And majority of them from Brethren and Presbyterian, yeah. Assemblies of God. Those were shut down. Now, question of Bible and Christian literature. You hear most often in the news of Christians being arrested. One of the first things they take is their Bibles and Christian literature, and even symbols of Christianity, which include also Christmas trees that they find in their Christmas celebrations. So all of that is taken, and it adds to the confusion when Iran has itself allowed a publication of New Jerusalem translation of the Bible, which often gets printed in limited editions and are sold. However, Christian, the Bible Society, which printed Bibles even before the Islamic Revolution, was closed down in 1990, early 1990, and then it's not been allowed to reopen. All the literature that Christians produce in Farsi language are now forbidden. So access to them is quite risky. People find them in the corner shops or people who are selling these items in an illegal way, and it makes them vulnerable to all kinds of arrests and accusations. So still a huge challenge for Persian speaking Christians to have access to Christian literature. شادی عزیز، اگر میتونید لطفاً توضیح بده که این دستگیری، یعنی مسیحی شدن تو و دستگیر شدن تو، چه تأثیری روی افراد خانواده، دوستانت، و بعدش دستگیر شدنت چه تأثیری روی اونا داشت؟ بله، زمانی که منو دستگیر کردن، البته من و دوستم رو با هم دستگیر کردن، خب خانواده که اصلا اطلاع نداشتن چه اتفاقی افتاده، و بعد از یه مدت نسبتا طولانی، فکر میکنم تقریبا یک هفته، اینا که متوجه شدن، مادر منو خواستن اطلاعات،
و خب من چون مستقل زندگی میکردم، یعنی با خانواده زندگی نمیکردم، و چقدر مادرم رو تحت فشار گذاشته بودن که دختر تو اصلا نمیدونی تو چی کار میکنه، جامعه رو آلوده کرده. بله بله، مادر من اول ایمان آوردم و بعد من از طریق مادرم در واقع با شبکه محبت آشنا شدم و به مسیح ایمان آوردم. و بعد خب برادرم خیلی نگران بود چون اون زمان دانشجو بود، میگفتش که من میترسم که این میخواد روی دانشگاه من تاثیر بذاره. اما خب حالا این اتفاق براش نیفتاد. اما چیزی که خیلی پررنگ بود این بود که مامان منو صدا کردن و چند ساعت بازجویی کردن، مدارکش رو ازش گرفتن و خب خیلی خیلی تحت فشارش گذاشتن در واقع تو بازجویی که دختر تو چیکار داره میکنه، با این وضعیت بهتره که بفرستیش بره. و مامان من گفت دختر من آزاده، به سن قانونی رسیده و تصمیمی که خودش گرفته. ولی کلاً این چه تأثیری میذاره روی خانواده افراد؟ یعنی آیا باعث میشه که به یک صورتی طرد بشن از جامعه و به چه صورتی هستش؟ بله، خب چون زمانی که من از زندان اومده بودم بیرون دائما ماشین افرادی رو میدیدیم که دنبالمون هستن، ما رو تعقیب میکنن جلوی در خونه. خب این باعث شده بود همه کسایی که با ما به نوعی ارتباط داشتن، اصلا دوست بودن، اصلا مسیحی هم نبودن، فاصله گرفتن چون ترسیده بودن، همه ارتباطشون رو به نوعی قطع کردن با ما. خب این خیلی حس بدی میداد توی خانواده. پدر من دائما نگران بود چون پدرم سنش بالا بود و خب دائما نگران این قضیه بود که میگفتش ممکنه برای ما دردسر به وجود بیاد. و من واقعیتش به خاطر اینکه بیشتر به خانواده آسیبی وارد نشه و برای کسی مشکلی به وجود نیاد، من ارتباطم رو کلا قطع کردم با افرادی که میشناختم و اینکه خب در نهایت هم تصمیم گرفتم که از ایران برم. So Mansour, we have the last question. I know that it's been going on for an hour, you know, 37 minutes. And the last question, which I think you can maybe answer as a conclusion to this seminar, is that why does Iran continue to argue that they have religious freedom when they do not grant the freedom to choose religion or belief and leave Islam? Very obvious. Iran wants to be a part of the international community, and there is a give and take, and you have to play by the rules. And the rules that is being agreed by a majority of the nations that are member states of the United Nations is to respect certain rights of humans that is and understood to be universally human rights, and the governments cannot infringe upon those rights. And this one of the most important and fundamental rights is the right to choose a religion or belief or disbelief. And Iran finds it very difficult, especially as I said, it's a theocratic regime, and all its capital on maintaining power and control is to have an authoritarian approach to what people believe personally, but also collectively. So it's very difficult for them to allow this liberty to be exercised. And this is not just for the rights of Christians or Baha'is or Dervishes or all the religious minorities. It's the right that is denied of every Iranian. It is when you make the choice to convert that you realize that right is being taken away from you. So for some of us, it's become apparent. We have very obviously we have noticed it. Many others have not noticed it, but this right is being stolen from them. Well, thank you so much, everyone, for watching this very interesting panel, very informative, and you know, it's just amazing and really inspiring to see these people practicing their faith and believing in their faith. And even though I'm not a Christian, I'm not a believer, I'm really inspired when I, hear these stories of resistance and resilience in Iran. And I'm sure that this is an important story that we're going to talk about for many years to come. And I think for an Iran to become a peaceful country, it has to accept different religions, different beliefs, and the fact that our strength is in our diversity. So even though this session is going to finish, we're going to ask all of our panelists to maybe write a few sentences and, you know, paragraphs that
we can publish on IranWire later on. We will translate them into English. I thank everyone. I thank Vahid, Kavian, Mansour, and Shadi for being here. It's been a great privilege to be able to listen to your testimonies and hear from you. Thank you, Maziar. Thank you, IranWire, for paying attention to the cries of Iranian Christians.